جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ مئے گوما تکنیکی کمکار یک رندے پدا خالد سہیل بلوچ ایں، گوما نگران انجینئر نصرت اللہ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مروچی دسمبر ماہ ءِ 29 تاریخ انت، 2023 سال انت و ہمے دابا روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت و اسلامی ماہ جمادی الثانی ءِ مروچی 15، 1445 ہجری انت۔ مڑدراں چو دود ءِ پدا ما دیوان توکا گپ و تران کنیں، یک بنگپے کاریں، یک سرحالے کاریں، یک چیزے بارہ گپ جنیں، یک معلوماتے شمارا دیگے جہدا کنیں۔ اگاں شما گوما جڑگ لوٹے، گڑا مئے جڑگے دو ارزانیں طریقہ ہاں۔ یکے کلوہ شما راہ دات کت کنے، بزاں میسج کت کنے، مارا پیغام راہی کت کنے، 03172446760 سرا۔ دومی نمبر کہ مئے land line P T C L number انت کہ آ نمبر چو اے دابا ہاں، 0852، اے تربت کوڈ انت، 411779 سرا شما گوما جڑت کت کنے۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا۔ مڑدراں گوشنت کہ کمک رب ءِ وش انت۔ اللہ ءِ کمک مردم ءِ واسطہ پائیدار بیت۔ ہمے دابا گوشنت کہ یک مردے، آئی ءِ نام ات ڈاکٹر احمد، بزاں آئی ءِ نام ڈاکٹر احمد ات و آ عربستان ءِ ہڈانی مزنیں نامی ڈاکٹرے ات۔ گڑا مردماں آئی ءِ سرا سر و سوجانی واسطہ ہپتگانی ودار کتگ ات و آئی ءِ نام ملک ءِ چاریں کنڈاں جکستگ ات و حاکمی ءِ بنجل ریاض ءَ، بزاں ڈاکٹرانی یک میان استمانی مزنیں نیادے ئیگ ات کہ گڑا ڈاکٹر احمدش ہم لوٹتگ ات۔ گڑا آئی ءِ گران بہائیں و ہزمتانی سوب ءَ بزاں آ دیوان ءِ پاگواجہ اش ہم کت و آئی ءَ وتی گشتانک ءِ مہم تریں نبشتانک ءِ وانگ ءِ لوٹ اش ہم کت۔ و اے دیوان ءِ تہا ڈاکٹر احمد ءَ ڈاکٹری ءِ مستریں داد ہم رسگی ات۔ بزاں اے دیوان ءِ تہا ڈاکٹر احمد ءِ شرپ چو اے ڈولا، ہمے حسابا کہ برز ات، آئی ءِ شرپ و شان ہنچو چہ برز ات، درستاں چہ بزتر ات۔ گڑا ڈاکٹر احمد چہ وتی ہما لوگا پہ وہد در اتک و پہ بالی پٹا بزاں ایئرپورٹا رہادگ بو۔ گڑا آ مرچی وشحال ات کہ مرچی آئی ءِ شرپ ءَ مزنیں یک دیوانے گرگ بوگا انت و بالی پٹ بزاں ایئرپورٹا رسگ ءَ چہ پد گڑا آئی ءِ بزاں نام و توار سک دور شتگ ات کہ مرچی ڈاکٹر احمد پیداگیں، مرچی ڈاکٹر احمد پیداگیں۔ گڑا یک ادارے ءَ چہ رند، گڑا یک وہدے ءِ سرا بزاں آئی ءَ ہما جہاز ءَ بالی پٹے گا کہ بال کت ءُ جہاز ءَ نشت، گڑا یک ادارے ءَ چہ رند گڑا آئی ءِ ہزمت ءَ، بلکنا ہزمتکار ءَ جار جت کہ مئے جہاز ءِ تہا کسانیں ہرابی مان اتکگ و پما دگہ ہچ راہ نیست انت۔ پما دگہ ہچ راہ نیست انت و پمشکا ما نزیکتریں بالی پٹا ایر کپگا ایں۔ گڑا بالی پٹ ءِ ہما ویل بزاں کہ است اتنت، گڑا آ جلدی ہمے چے نہ بوتاں، آئی ءَ ٹائم لگت۔ گڑا اے نیاما کہ ٹائم ءِ وہدا گڑا ڈاکٹر احمد ءَ اشتاپ کت دیم پہ ہمے علاقہ کہ روگی ات کہ اودا آئی ءِ واسطہ داد بخشی بوگا، آئی ءَ داد رسی بوگا۔ گڑا اے چون بوت؟ اے ایشی ءَ گوشت کہ ما ٹیکسی کنی رہیں۔ گڑا ایشی ءَ ٹیکسی کت، راہ ہور بوت۔ ایشی ءَ ٹیکسی کت، گڑا راہ کہ ہور بیتیں، گڑا نوں چون بی؟ نوں راہ ہور کہ بیتیں، گڑا اے ہمدا ٹیکسی والا گوشی کہ سک ہوریں، طوفانی بارشیں، لہذا ادا اے لوگا رویں۔ تا اے لوگ یک ماسی یے لوگ انت۔ اے گڑا ہمدا داریت تو ہمے بلکے کہ نشتہ اے لوگا درا ٹکاں بلک در کیتیں۔ گڑا بلک ءَ گوشی کہ مارا تو جاگہ دات کت کنے؟ گوشی ہاو۔ گڑا ہمدا کلگی ءِ آواز کیتیں، جکگی ءِ آواز کیتیں، نارگی ءِ آواز کیتیں۔ گڑا ڈاکٹر گوشی، اے کئے بلی کہ نارگا انت و جکگا انت، تکلیف انت؟ گوشی، اے منی نماسگ انت، ایشی ءَ را مات و پت نیست انت و اے ہمدا بزاں کپتہ بستر ءِ باہوٹ انت و اشکنگ ءِ ردا ایشی ءِ علاج تہنا یک ڈاکٹرے استیں کہ آ ہڈ ءِ مشہور تریں ڈاکٹریں۔ ہما ڈاکٹر بزاں آئی نام ڈاکٹر احمد انت و آ بلکنا ریاض ءَ نشتہ۔ و نوں ما بچاراں، نہ ریاض ءَ نہ، بلکنا عربستان ءَ نشتہ، سعودی عرب ءَ نشتہ۔ نوں اے ہما عربی ملکان ایں، مئے دسترسی اودا نیست ایں، لہذا ما اودا شت کت نہ کنیں، کم گشاد ایں، مئے کرا زر و کلدار ہم نیست ایں۔ گڑا ما نشتگوں اللہ ءِ سہارہ ءَ۔ گڑا اے ڈاکٹر احمد ءِ چم ءِ ارس رچنت، گوشی، اے سجہیں واقعہ کہ آئی ءَ را یات کیتیں کہ پشت ءَ بزاں جہاز ءِ نندگ و جہاز ءِ ہراب بوگ و جہاز ءَ چہ پد کسے من ٹیکسی کت و من روگ و منی روگ ءَ اودا نہ رسگ، گڑا اللہ ءِ کرا ایشی ءَ دعا لوٹتا اور منا لوٹتے کہ منی اللہ ءَ منا بلکنا معین کتا اودا را دیگے۔ منا کسے اے سجہیں اللہ ءِ کمک بوتگاں، اے اللہ ءِ مدد و کمک ءُ نصرتاں کہ اللہ تبارک و تعالی انسان ءَ را دنتے۔ گوشی، گڑا بلی تئی چک ءِ علاج بیتیں، پرچہ کہ اللہ ءَ منا دیم داتا، گڑا من ڈاکٹر احمد آں، ہڈ ءِ مزنیں یک ڈاکٹرے آں۔ گڑا چہ زانگ بی وہدے کہ اللہ جل جلالہ کسی ءِ دعاہاں کہ گوش بداریت، گڑا آ قبول کنت، گڑا آئی ءِ واسطہ یک سببے جوڑ کنت لازم۔ و جہان ءِ سرجمیں مہلوک، توری آ ساہدارے بہ بیت یا بے ساہے بہ بیت، و اللہ ءِ حکمانی پابند انت۔ و چرے قصہ ءَ چہ، چرے گپاں چہ شما مارت و زانت کنت کہ اللہ ءَ چہ زمین و آزمان ءِ وڑ وڑیں طاقتاں کار گپت و پیر زال ءِ مدد کت و ڈاکٹر احمد آئی ءِ لوگ ءَ برت۔ نوں ادا چہ زانگ بی کہ اللہ ءِ نصرت، اللہ ءِ مدد کہ گون بی، اللہ ءِ مدد، گڑا یقیناً آ بلاہیں مددے بی، گڑا آ مدد ءَ چہ بنی آدم ءَ را سک باز نپ و پائدگ رسی۔ مرچی ما اللہ ءِ کمک ءِ بارہ ءَ گپ جت و یقیناً اللہ اگر کسے کمک ءَ، کسے مدد ءَ بکن، گڑا آئی ءِ پادا بلے پیشی چپل پادا، بلے ترکلاں پادا ہاں، تکلاں بزوانی ہاں کہ پادا ہاں، پیشے چپلاں پادا ہاں۔ گڑا آ کہ شہرا کیتیں سر بیتیں یا برزیں ماڑیاں گندیت، گڑا آ وتی دل ءِ توکا ہمے واہگ ظاہر کنت و ہمے دعا لوٹیت کہ یا اللہ، منا گندے اے ماڑی اے وڑیں بوتیں، گڑا اللہ آئی ءَ را بھی ہمے ماڑی ءَ دنت، آئی ءَ ہم ہمے کمک ءَ کنت۔ اگر نادراہ انت، گڑا آ وتی کمک ءِ دستا گوں رب ءَ چست بکنت۔ نیکے پہ بنی آدم ءَ، پرچا کہ بنی آدم کس کسی مدد ءَ کت نہ کن، آ ذریعہ جوڑ بیتیں۔ نوں ادا چہ زانگ بی، اللہ تبارک و تعالی انسان ءِ شہرگ ءَ چہ نزیک تریں۔ یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، برادر گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انچو کہ ما گپ و تران کنگا اتاں، بلے زنگ و شکایت مئے گلیں گوشداروکے بوتگ کہ توار روگا نہ انت۔ نوں من نزاناں کئے انت کہ منا حال دنت و گوشیت کہ توار واقعی پیداگ انت۔ اگاں باقی جاپان مارا گوشدارگا انت، ہم مارا گوشت کت کنت کہ پیداک ایں یا پیداک نہ ایں، یا حیدر علی مارا گوشدارگا انت، آ بھی مارا گوشت کت کنت کہ توار پیداک ایں یا پیداک نہ ایں۔ و ہمے دابا زیکیں روچا ما ہمے جار پرینتگ کہ مزنیں شنگکاری بوت کنت کہ باندا پچ بہ بی، مئے مسئلہ گیش گیوار بوتگ، اگر باندا نہ بیت تہ پونشی لازم بیتیں۔ گڑا مروچی مئے ٹیم ہم شتا، بورڈ ایں، سائٹ ءِ سرا ایں، بلے کارانی گیش گیواری ءَ کجام بھی ٹیم بیا کستیں آ پچ بوت کت کنت، بوت کنت منی پروگرام ءَ چہ پد ہم پچ بہ بی، و بوت کت کنت کہ بیگہ ءِ ادار کجام یک وہدے ءَ پچ بیتیں۔ شما آئی ءَ را مانیٹر ہم کت کنے، چیک کت ہم کت کنے کہ آواز چون انت، صاف انت یا صاف سلا نہ انت۔ گڑا اے حساب ءَ چہ پد گڑا باندا چہ باقاعدہ گڑا مئے شنگکاری چہ مزنیں شنگکاری چہ بیتیں۔ او اگاں دگہ مسئلہ ہی مہ بیتیں۔ خیر، انسان پہ امید زندگیں و انسان پہ نیکیں واہگ زندگیں۔ بلے شمئے کلوہ کہ کاہنت، بلے چونکہ ما چیک کنگا ہاں ریڈیو ءِ آواز پیداگیں، نوں شمئے کرا باریں چونیں آواز پیداکیں یا پیداک نہ ایں۔ کسے کہ منا گوش دارگا انت، گڑا منا انٹیمیٹ بکن، منا ٹیلیفون بکن، منا میسج بکن کہ واقعی آواز پیداکیں یا کہ پیداک نہ ایں۔ نوں من چو زانت نہ کنی، بلے شما ہم کنجوسی مکنے۔ توار شت، واجہ، اے گوشن توار شت۔ توار من نزاناں چونی ءَ شتا، چہ وہدی شتا، 3:15 توار شتا غالباً، خالد۔ 3:15 توار شتا۔ و انو گوشی کہ توار شت واجہ۔ توار من نزاناں چون شتا، منا حال بدے، منا ٹیلیفون بکن یا منا کلوہ بکن۔ بہرحال تئی انٹیمیٹ کنگے لک ہزار وار منتوار کہ توار چون شتا، چے وڑ شتا، چون نزانی، بلے چونکہ ما چیک کنگا ہاں، توار بالکل پیداکیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تران طالب چوکا۔ جی، جی، عبدالباقی جاپان، تو بارے مارا بگوش کہ تئی کرا توار پیداکیں نا؟ من کرا سر پیداکیں، بلے سک صاف نہ، اندر وڑا نہ، بلے پیداکیں شر ہے۔ اچھا، صاف نہ۔ نوں بارے ریڈیو کرا بکن، نوں چون شرتریں؟ ہاں، نوں بارے کمکے آواز مئے صاف تر بوت، نزاں اگاں نا انگت ہما۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ لک ہزار وار منت وار، ما جہد کنیں کہ آواز سلئی ءَ بیت، شمئے گوشانی ندر بہ بیتیں۔ بہرحال، عبدالباقی جاپان، مرچی ما کمک ءِ، اللہی کمک ءِ بارہ ءَ کسانکیں کسہ آورت، یقیناً اے شما ہوں سوشل میڈیا ءِ توکا دیتگا، پدا ایشی ءَ ما ترینتگا، رجانک کتگا وتی لبزاں گوں بلوچی ءَ۔ نوں اے ڈولیں واقعہ کئی اوں بوتا، سک باز بوتگاں کہ آ اللہی نصرت بوتگاں، آ اللہی کمک بوتگاں۔ نوں مئے بنی آدم بایدیں چوشیں بہیلی مکاں۔ او اگاں بنی آدم کہ بہیلی کن، گڑا اللہ وتی قدرت ءَ پیش داری کہ من ترا چہ ہما کار ءَ گپت کت کن کہ تو کنگ نہ لوٹے۔ جی سر، باز وشیں تو منا جستے کہ وشیں سر بنگپ بارہ گپ رپا ہے، چونیں گپ سر، صدقات اور کمک، اے سر سکیں بلائیں چیزے سر، ما شتگ اتیں یک جاگہے ءَ، کراچی علاقہ ءِ توکا۔ بلے۔ تو آودا ما یک مولوی ءِ کرا نشتاں تو آ ہستیں آئی ءِ بلائیں مطلب یک ڈگے چالو ات، تو ما آودا کرا نشتاں تو گپ رپ منی اسپتال ٹیم کمکے دور ءَ۔ بلے۔ تو آ گوشگا ہاں، یعنی واز ءِ توکا گوشگا ہاں کہ مدد و کمک یعنی کہ اے صدقات ہما تی کہ بلا بلائیں آفت کہ کاہاں، آہاں کم باز داریتیں، تو ہم ہمے مدد و کمک ءِ برکت ءَ چہ، ہمے صدقات ءِ برکت ءَ چہ بچت و کمک کنے۔ بالکل صحیح گوشے۔ صدقات لازمی ہے۔ جی، جی، بالکل، بالکل، آؤ، بالکل، جی، بالکل۔ جی سر، گڑا ما مردکار کرا نشتاں، دیراں گپ رپ جا، ما گڑا کم باز پجاروکی کو تو، بلے۔ قوم یا اردو والا یا تو ما سک باز گپ رپ جا تو۔ بلے۔ گڑا ما ہم وتی ہمے بندات گڑا ہمودا چہ شروع کو تو وتے ما مردکار ءَ ما کمک کو تو وتے ما صدقات ہم دات و۔ بلے۔ گڑا ما ہر وقت کہ رواں ہمدا و ڈنگو جوسی وراں مردکار کرا ننداں و۔ بلے۔ مطلب گھنٹہ 2 گھنٹہ ڈاکٹر ٹیم کہ منی بچگا گڑا ما مردکار کرا ٹیم ءَ پاس کناں ننداں، سکیں شریں مردکارے۔ جی، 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 جی۔ ملائیں مردمے۔ جی، جی۔ تو آ گوشی کہ صدقات یا کمک کنگ، جی۔ دومی مردمے اور اللہ تعالیٰ ءَ دیا تو یک مردمے ءَ را 100 روپیہ بدی، اللہ تعالیٰ طرف ءَ چہ ہمے صدیں کلدار جاگہ اللہ تعالیٰ ترا 10,000 کلدار ہم داں۔ بالکل ترا داں، بالکل گیشتر ترا داں۔ آ تو پہ صدق و دل۔ ما اے اکثر کدو صاحب ریڈیوانی توکا گوشتا، بلے۔ ما پگار کنیں، 70 گریں، 80,000 گریں، یا کرگا لکھ کلدار گریں، یا 10 و 12,000 کلدار گریں۔ تو ما اے اگر ما ہمے پگار توکا 100 کلدار یا 200 کلدار یک جاگے صدقات بدیے، یک مردمے مدد و کمک ءَ بکنے، غریب مردمے ءَ یا چادرے زورے بدیے یا رومالے زورے بدیے، جی، جی۔ یا جوڑے جراب زورے بدیے، تو ہمے منی انداز توکا صدیں کلداران توکا مردم سک باز وشحال بیت و وتے سکی و سوری ءَ بیت، سرا اے کار ہم بیت۔ بالکل، بالکل، اے تئی واسطہ ہیراں۔ بلے ما انچو مہریں، ما انچو وتارا مہر داشتہ کہ ما گوشاں نا، بلے اللہ تبارک و تعالیٰ ہمے مہریں زراں ہم کشی۔ اگاں من تو اللہ ءِ عبادت ءَ نہ کنیں، اللہ تعالیٰ وتی قدرت ءِ ذریعہ چہ ترا عبادت ہم کنگ پرمات کت کن، بلے آ ترا موہ موقع داں کہ تو وت صدق و دل بکن۔ نیکی ہما ایں کہ آ پہ صدق و دل وت کنگ بہ بی۔ انسان ءِ توکا وتی مخلصی بیت ایں۔ انسان ءِ توکا وتی کہ مخلصی کیت ایں۔ بلے واجہ۔ تو باز مردم سر گوشی کہ تو صدقات دیے، مثال گپا دگہ مردمے کرا نام مگر نا، ہمیں سر ریڈیو کے سرحال کے ای بھی تو مارا دوست کنے مثال گپا۔ جی، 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 جی۔ عبدالباقی جاپان تو صدقات داتا نہ داتا، تو ما علاقہ داتا، مدرسہ داتا، تو من ترا گوشاں کہ ما مطلب داتا۔ جی، جی۔ آ گوشاں اے وڑی گوشگ شر نہ، ما گوشت سر گوشگ شر نہیں، پرچا کہ نا۔ یک ریڈیو یک رہبندے جی۔ مکران کے گوشدارگا جی، جی۔ تو کہ منا جست کنے تو با، تو کہ وتی پگار تو کا خدا نہ خواستہ یا تو صدقہ داتا نہ آتا یا کرگا قربانی کشے تو نہ کشے۔ جی، جی۔ تو سر من جواب کے دیا، مطلب من داتا اور دیا گا اور انگا دیما امید کنا کہ من بھی دیاں۔ جی، جی۔ تو یہ گپ شر ہے یا خراب ہے؟ بالکل شر ہے، پرچہ خراب ہے؟ آ گوشا اسلامی نقطہ نگاہ اے ڈولیں کہ تو یک چیزے، یک مردمے مدد کو، آئی نام مگر کہ ما ایشی را داتا۔ ہاں، مطلب ہاں۔ تو یک مردمے نام مگر کہ مطلب ظاہر مکا۔ ہاں، یا کہ ہاں۔ بالفرض، ہاں، بالفرض، ہاں، بالفرض باز مردم اے ڈولیں ہم ہستیں کہ اے چیزا برو پلانی ءَ را بدے کہ ضرورت مندے، بلے منی ناما مگر، بگو ہدائی بندہ ءَ داتا۔ ہاں سر، اے وڑیں چیز ہست سر، من سنگتے سر ڈنا ایں، تو گوشاں کہ مئے تو واسطہ چمپل کے، گڈ کے، چیز کے تے، کچھ کے تے۔ جی۔ تو ما نزانے کیا داتا، ما ورے کنے یا چمپلاں پادا کنے، بلے ما نزانے کہ کواں علاقہ پیدا کاں، کئی جی۔ پیدا کاں، سر، اے وڑیں مردم بھی ہست دنیا توکا۔ جی، جی، بالکل، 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 صحیح گوشے۔ سر، مردم کوشش بکن کہ صدقات بداں اور کمک بکن مردمے کا۔ جی، جی۔ کہ تو صدقات کے دے تو اللہ تعالیٰ کمک کنگا، مطلب مدد کنگا، ایک مدد کی ہے۔ کمک کنے تو مردم صدقات دیے، خیرات کنے۔ جی۔ اے تئی واسطہ ہستاں۔ جی، جی، بالکل۔ خدا نہ کرے دگے سر روگا یا سنگی کپے، سنگا بکی شاید موٹر جی۔ پر پر چڑھی، تو بکی خراب کانی کپے، ہمیں صدقاتانی برکتا سنگ بکنگا تو سیکل پر پر کم چکر ری، آ سنگ آدی ما بھی تو بچے تھے۔ جی، انو پیدا کی ریڈیو توار شمے کرا؟ یک منٹ سر۔ جی، جی، بچارے، بچارے، آواز شکایت مرچی پیدا کی۔ جی، ما گپاں کہ انچو کہ تو گپا آتے کہ صدقات دیگ شر ہیں اور باید اشیں کہ انصر پیدا نہ سک بیتیا جلیں گزگی باز ما۔ انو گزگی باز ما، آواز بھی صاف نہ ہے۔ او برحال ما چتو چی وتی گوشداروں کو چی پہلی لوٹیں کہ وجہ سبب چی ہیں۔ او میں انجینئر ٹیم بھی اتکا، الرٹ ہیں، آ ہوں جہد کنگا کہ آواز صاف و سلیا بیت ہیں۔ کوشش بکنے کہ مزانے شنکاری کے پچ بھی سر۔ جی۔ مطلب تو پنکھا یہ چیرا دے، چیزے چیرا دے، وہ کار نہ کرتے کرنٹ۔ بقی وتی پیش گونڈے شنکاری کے سر پتے۔ جی۔ تو اسے گونڈ کے کرنٹ ہم آئیے سر، باز مرد پنکھا آنے چیرا نشتا، جی، جی۔ باز مرد لوگان تو کا بلب چیز روکا، وہ کرنٹ جی۔ چپ چاگرد آتا، جی۔ بچا کے ریڈو ہی رہے۔ جی۔ تو سر، اسی وجہ سے بوت کا ہم۔ جی، آؤ، یہ ہم بوت کت کنتے۔ انشاءاللہ میں جہد برجا ہاں کہ آواز گشی گیج و گبش کنگا ہیں۔ آواز صاف نہ، یک برے صاف بوتا، پدا درمیانہ خراب بوتا، بلے پدا ہم میں ٹیم جہدا ہیں۔ گڑا اے ساعت و دمانا تئی لک ہزار وار منت وار کہ تو مارا اپڈیٹ دات۔ سلامت بات سر، کل گوشداروکاں پر میرے سر۔ وش و وش دل و وش نام بات۔ عبدالباقی جاپان کے گوما انٹریکشن کنگا ہا، نزدیکی کنگا ہا، ما اے ساعتا رواں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ جی، مہدار گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مہداراں، مئے شنکاری توکا کسانیں خرابی خلل اتکا کہ ایشانی برے برے بیتیں، اے مسئلہ کاہنتیں، بلے مئے انجینئر ٹیم ءَ بروک جہد کت، تقریباً آواز نوں شمئے گورا صاف و سلہی ءَ پیداکیں و شریں وڑی ءَ پیداکیں۔ و شما گوش ہم دارگا ئے، شما اش ہم کنگا ئے۔ بہرحال، چو بیتیں، جی او ہنو، وہدا تو قصہ جنگا اتے توار آتک۔ او برات عبدالباقی گپا توار بند بوت۔ و انگتا بند ایں۔ جی۔ بوت کت کاں، بلے درمیانا بند بوتا۔ ہنو منی الم پیداکیں۔ اگاں تو مارا انٹیمیٹ کت کنے، مارا ٹیکسٹ کت کنے، گڑا بلکیں بوت کاں۔ چو برے برے بیتیں، برے بر وقت شما کہ مارا حال دیے، گڑا مئے ٹیم جہد کاں۔ ما ہمے قصہ جنگا اتیں کہ ہما ڈاکٹر احمد کہ آ ہڈانی مزنیں ڈاکٹرے ات کہ آئی ءَ را داد و سوگات دیگ ءِ واسطہ لوٹائینگ بوگا ہا ریاض ءَ، عربستان ءِ نندوکے ات، ریاض ءَ لوٹگ بوگا ات آئی ءَ را۔ نوں اے ریاض دور ایں، بلکنا عراق ءِ دارالحکومت ایں خالد؟ ریاض۔ سعودی ءِ دارالحکومت ایں، عراق ءِ نہ ایں، بلے عرب ملک ءِ، سعودی عرب ءِ کسیں دارالحکومت ایں، کیپیٹل ایں، کہ آ زانگ بیتیں، چونکہ پاکستان ءِ کیپیٹل اسلام آباد ایں، و بازیں ملکانی ہما کیپیٹل استاں، دارالحکومت کہ گوشگ باں، اودا بنجاہی سرکار نندنتیں و اودا بلاہ بلاہیں نوٹیبل مردم نندنتیں۔ گڑا اے ہمودا ایشی کہ واسطہ یک سیمینارے ہڈ دیگ بیتیں اور آئی ءَ را داد دیگ ءِ ہاترا بلے ہمے بلک کہ وتی مصلہ ءِ سرا اوشتیت، نماز وانیت، دعا لوٹیت، دعا کنت کہ اللہ تبارک و تعالی ایشی ءَ را تو وت وتی غیب ءَ چہ دیم بدے، پرچہ کہ منی دزرسا نہ ایں۔ گڑا اے چہ عربستان ءِ ملکاں چہ کہ درکیتیں دیم پر ریاض ءَ کہ روتیں، اے ریاض ءِ ہما حد و حبیلاں ہمے میتگ ءَ ایشی ءِ اتفاق کن روگ بیتیں۔ آئی ءِ نماسگ ءِ علاج ہم بیتیں اور آئی ءِ دعا قبول بیتیں۔ نوں من تو انسان ایں، باید اشیں کہ من تو ہم یکے مدد ءَ کمک ءَ گوں جوانیں رنگے ءَ بکنیں و اے ڈول مہ بیتیں کہ ما کسی ءِ کمک ءَ کت مہ کنیں۔ و درمیان ءَ چو ہم بیتیں کہ مردم ءِ دل لوٹی کہ من مدد ءَ بکناں، بلے من نہ دئینی وتی ہنا، وتی ضد ءِ سرا۔ برے برے مردم وتی تہ ءِ مردم ءَ را ہم گوش بداری، وتی زردار ءَ گوش بداری، دانکہ ہما مسئلہ کہ استیں، آ مسئلہ ءَ چہ من تو وت وتارا گیگ بکنیں۔ تقریباً مئے توار ہم شر بوتا۔ اگاں حیدر علی مارا نوں گوش دارگ ءَ مارا حال دات کت کن، ہمے ساعت و دمانا شمع مسکین ہم مارا یک کسانیں ٹیکسٹے کت کن کہ ہاو توار پیداکیں ساپیں، کجام بھی روٹ سے آ چے۔ یا واٹس ایپ ءَ چہ مارا حال دات کت کن یا کہ ٹیکسٹ مارا کت کن۔ لک ہزار وار منتوار کہ شما مارا بر وقت شما چی کنے۔ بلے خالد انوں آواز منی شر ایں۔ جی، خالد ہم گوش دارگ ءَ، ریڈیو ہم خالد کرا ایں و خالد گوشیں کہ آواز بالکل صاف و سلی ءَ روگ ءَ ایں و شریں وڑے ءَ روگ ءَ ایں و شمارا ہم سر بوگ ءَ ایں۔ بلے دل تپرکہ ہچ رنگ ءَ مہ بے، پرچا کہ یوٹیوب ہست ایں، ما وتی چینل ءَ پدا یوٹیوب ءَ ہم ایر کناں، اودا ہم شما گوش داشتے کت کنے۔ ما شمئے ودارا ہاں، شما مئے ودارا ات۔ یقیناً شما بنگپ و سرحالاں کہ اشکت نہ کنے، گڑا یقیناً شما باز بے چین بے، دل تپرکہ بے، بلکنا انچو محسوس کنے کہ پرچا نیاگ ءَ انت، انچو بے تاب بے، انچو بے تاہیر بے۔ بہرحال اے شمئے مہر و مہروانی آں۔ ہمے دابا مئے انجینئر ٹیم ءِ اے جہد ایں کہ مزنیں شنکاری ہم شوق شوقا پچ بہ بیتیں و شمئے گوشانی ندر بہ بیتیں۔ گڑا اے ساعت و دمانا یک پربندے شمارا پدا گوش دارانیں۔ تنا وہدا تک شمئے ٹیلیفون یا کہ شمئے کلوہے بیت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداریں گوشداروکاں، وہد نوں گڈی وہداں پش کپتا۔ ما بس ہمے گوشگ لوٹیں کہ کمک ءِ واسطہ شما دائما تیار بہ بے و بلکنا وتی توکا اتحاد و اتفاق پیداک بکنے۔ براتی و دوستی و تپاکی میتگانا گلزار کنت۔ ہوری و ہمسنتی براہندگاں نامدار کنت۔ تپاکی گواڑگ و پلانی باگے، تپاکی ہدائے داتگیں دادانی دادے۔ گڑا ما پرچہ تپاک مہ بیں؟ ما سالانی سال انت کہ باندات ءِ وشیگیں روچانی وداریگاں، بلے اپسوز و بژنیگاں کہ زیکیں روچ چہ مرچیگین ءَ باز وشتر ات۔ نوں بہرحال وتی وشیں روچی ءَ لوٹے۔ او دگہ یک گپے کہ بلکنا گوشنت کہ قوم پہ شد و گوژنا ہلاس نہ بنت۔ قوم بلکنا وتی نااتفاقی ءَ ہلاس باں، وتی سراناں جہل کناں، گڑا لگور بنتیں یا ہلاس بنتیں۔ اگاں تو وتی قوم ءَ را رکینگ لوٹ ئے، گڑا وتی سرا جہل مکن، وتی توکا اتحاد و اتفاق پیداک بکن۔ او زانتکارے گوشی کہ زیک تو منا ڈاہ داتگ ات و مرچی تو وت چادرے ایر کش کت و وپتے۔ نوں گوں ہمے گپاں، گوں ہمے گالاں ما لوٹیں چہ شما چی اجازت۔ اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ بات۔